ہݨ ٻیا تاں کجھ نہیں کر سڳدے، اپݨی عورتاں کوں ولا تاں نہیں سڳدے، مگر جادو ایݙا کریسوں، انہاں دی نسل ودھسی کائنا۔ کوئی عورت بچے کوں جنم کائنا ݙے سڳسی، کوئی عورت ٻال ڄا کائنا سڳسی۔ حضرت ابوبکر صدیق نبی سئیں کول آ ڳئے، یا رسول اللہ، اساں تاں تہاݙے رلے آ ڳئے ہاسے، ساݙا مال، جان، تن، دھن، سب کجھ تہاݙے توں قربان ہے۔ مکے دے لوکاں پچھوں ہوا ݙیوݨی شروع کر ݙتی، انہاں آکھیا، اساں جادو ایݙا کریسوں، تہاݙی نسل ہی کائنا ودھسی۔ حضرت زبیر سئیں دا نکاح تھیا حضرت سیدنا ابوبکر صدیق دی دھی حضرت اسماء نال۔ حضرت سیدی اسماء آپ جلے مدینہ پاک تشریف گھن تے آئیاں، نبی سئیں دی ذات پاک دے مدینہ پاک دے اندر، تب حضرت سیدنا ابوبکر صدیق کوں بندیاں اطلاع پہنچائی۔ انہاں آکھے، مصطفیٰ کلھے مدینے ونڄے نہ پئے، ساکوں کوئی ݙر کائنا ہئی۔ محمد آپ ہی ڳئے پیا، ساݙیاں عورتاں کوں نال گھدی۔ اے ساکوں دشمنی ہے محمد نال۔ اساں ہݨ ٻیا تاں کجھ نہیں کر سڳدے، اپݨی عورتاں کوں ولا تاں نہیں سڳدے، مگر جادو ایݙا کریسوں، انہاں دی نسل ودھسی کائنا۔ کوئی عورت بچے کوں جنم کائنا ݙے سڳسی، کوئی عورت ٻال ڄا کائنا سڳسی۔ حضرت ابوبکر صدیق نبی سئیں کول آ ڳئے، یا رسول اللہ، اساں تاں تہاݙے رلے آ ڳئے ہاسے، ساݙا مال، جان، تن، دھن، سب کجھ تہاݙے توں قربان ہے۔ مکے دے لوکاں پچھوں ہوا ݙیوݨی شروع کر ݙتی، انہاں آکھیا، اساں جادو ایݙا کریسوں، تہاݙی نسل ہی کائنا ودھسی۔ آقا دی ذات پاک فرمایا، ابوبکر، ہک ڳالھ ݙساواں؟ انہاں آکھیا، جی ہاں۔ فرمایا، اسماء دا نکاح کیندے نال تھئے؟ فرمایا، زبیر نال۔ فرمایا، اسماء حاملہ ہے نا؟ انہاں آکھیا، جی ہاں۔ فرمایا، خوشخبری ݙیواں؟ جی ہاں۔ فرمایا، پتر ڄیسی۔ اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ کیا ڄیسی؟ پتر۔ سارے ٻولو، کیا ڄیسی؟ سارے، سارے، سارے ٻولو۔ جیڑھے پتر ٻیٹھے ہوئے، او ٻولو ٻیٹھے، جیڑھے دھی ورگے ٻیٹھے ہوئے، او چپ کر۔ واہ واہ۔ جیڑھے دھیاں ورگے ٻیٹھے ہوئے، تاں چپ کرو، جیڑھے پتر ٻیٹھے ہوئے، تاں ٻولو ٻیٹھے۔ دھی ڄمے خوش تھئے کرو، پتر ڄمے والی خوش تھئے کرو، کیونکہ اللہ دی ذات پاک دا فیصلہ، یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور۔ خدا دی ذات پاک فرمائے، جیکوں چاہواں دھیاں ݙیواں، جیکوں چاہواں پتر ݙیواں، پتر ڄمے خوش تھئے کرو۔ اڳلا جملہ ݙیندا پیاں، تہاݙے متھے چیک کریندا پیاں، دھی ڄمے ݙاڈھے خوش تھئے کرو۔ واہ، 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 کیا بات ہے۔ اللہ۔ پتر ڄمے خوش تھئے کرو۔ ہاں۔ واہ، واہ، سبحان اللہ۔ دھی ڄمے ݙاڈھے خوش تھئے کرو۔ ہاں، ݙاڈھے خوش تھئے کرو۔ سبحان اللہ۔ ول دھی ڄمے ول منہ کماݨا چا کیتا، او ڄم پئی ہے، ہک لاٹ ݙیوݨی پوسی۔ اللہ۔ وگھا ݙیوݨا پوسی، قلعہ ݙیوݨا پوسی، کنال ݙیوݨی پوسی۔ پچھلے چا ڳن قبرستان، توں ہی چا ونڄے۔ کافی۔ سچ ہے۔ دھی کوں نہیں ݙیندا پیا نا، نہ ݙے۔ لکھ تے میکوں ہی ݙسا، جلے توں مرسیں تیکوں ہیں رقبے دفنیسن؟ خدا خراب کری، لڑدیں تاں ہوندے واسطے لڑ جتھاں تیکوں مرݨ دے بعد دفنا ویندا سہی۔ تیݙے اکھ نٹیجݨ دی دیر ہے تے سرکاری جا تے تیݙی قبر کھٹیجݨ دی دیر ہے۔ اوہا زمین پئی آکھسی، اوئے، او لعنتا۔ ہائے ہائے۔ ساری زندگی بھیݨ کوں نہ ݙتوئی، اڄ چا ہی تے نہیں ڳیا۔ حق ہے بھئی، صحیح حق ہے، زندہ باد۔ یوصیکم اللہ فی اولادکم للذکر مثل حظ الانثیین۔ رب تعالیٰ دی ذات پاک دا وعدہ ہے، میں رب دی ذات پاک نے سارا قانون بݨا تے ݙتے۔ پتر ڄمے ݙو حصے ݙیوائے، دھی ڄمے ہک حصہ۔ ہک حصے۔ وائے جیندی ݙو حصے نال بکھ نہیں ول آندی تاں۔ ہائے، سچ ہے، بے شک۔ واقعی۔ تنخواہ ہے استاجی 80,000، اتوں کھڑا گھندے 20,000 فضل اللہ دا۔ اوئے مرو، جیندی 80,000 نال بکھ نہیں لہندی۔ ہاں۔ ہائے۔ 80 نال لہندی؟ 20 نال۔ بس آ مولوی ٹھیک آیو۔ ہاں۔ 3500، 4000، 7000 ساݙا مہینے دا مکائے وے۔ چنگ چنگ کے ملدا کھڑے 4500، اساں والی خوش۔ ہاں، کیا بات ہے۔ بے شک۔ ہاں، تو سبحان اللہ تیرے بھی تھائیاں کھا۔ ہاں، اتھائیں۔ کیونکہ مولوی خوش ہے۔ حالی تہاکوں میریاں ڳالھیں لطیفے نظر آندن، تساں وݙے لا روسو۔ اللہ۔ آکھسو ہک آندا ہئی سکا جیہاں مولوی، سڑا جیہاں مولوی، ڳالھیں ٻئی طرح کریندا ہئی، اساں کھل تے ٹال گھتیندے ہاسے، ڳالھیں ساݙیاں دل آلیاں کریندا ہئی۔ کیا بات ہے، بے شک۔ سچ ہے۔ جیڑھا رب دی ذات پاک نظام بݨائے، اوندے اندر رد و بدل نہ کرائے، تبدیلی نہ کرائے، اللہ ناراض تھی ویسے وے۔ دھی ہے، اوکوں ہک حصہ ݙیو، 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 قبر دی منزل سوکھی کرو۔ آسی عدلیل نرگٹ کول پکڑیسی، ہکو جملہ آکھسی، جیویں دنیا وچ بے شول ہاویں، اڄ اونویں بݨ بے شول ݙکھا۔ کتھ کڑکے دھڑکے ہم تم ڳئی، چپ چاپ ستا پئیں ٻول ݙکھا۔ ہن باڈی گارڈ ہزار تیݙے، ہݨ ہک ہمراہی تاں کول ݙکھا۔ بدبختا مال پرائے کھادے نی، ہݨ پکڑ کہیں کوں جھنجھوڑ ݙکھا۔ ہک لیر دے ٻدھ اچ ٻدھا پئیں، ہے طاقت ڳنڈھ کھول ݙکھا۔ ہن شوق پیر پہاڑ تیݙے، ہݨ سکھڑی انڳل تاں چول۔ چول ݙکھا۔ بے شک، سچ۔ ہݨ چول۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ حق چار یار۔ یا علی۔ زندہ باد۔ ابو بکر جی، فرمایا، اللہ سئیں تیکوں ݙوہترا ݙیسی۔ فرمایا، پتر ݙیسی؟ فرمایا، انہاں جو آکھے ول جادو۔ فرمایا، پتر ݙیسی۔ سیدنا ابو بکر صدیق فرمایا، خوش تھیا ودا ہم، ݙوہترا ڄمسی، ݙوہترا ڄمسی، ݙوہترا ڄمسی۔ منافقاں تاں ڳالھ پچاری تے میں کہ ݙوہترا ڄمسی، ݙوہترا۔ انہاں آکھے جادو کریسوں، انہاں آکھے لکھ بکواس پئے مارو۔ سئیں آخری تے تقدیر دا فیصلہ بدل ڳیا۔ بے شک۔ سیدی حضرت ابو بکر صدیق فرمیندن، تانگھ ہئی انتظار ہئی، وقت آیا پتر ڄما۔ اطلاع پہنچی، صدیق سئیں جی، فرمایا، دھی پتر ڄے۔ ہاں، فرمایا، ٻال کوں چاتم، کپڑے چ ولھیٹ تے سرکار دی پاک بارگاہ گھن ڳیوم۔ ٻال کوں میں ہاں نال لائی ودام۔ آقا دی ہتھ پاک کھیل تے فرمایا، ابو بکر! میں کہیا، جی۔ فرمایا، کافراں آکھا ہئی نسل کائنا ودھݨ ݙیساں۔ ہاں، فرمایا، یا رسول اللہ، تساں آکھ ݙتے رب کر چھوڑے۔ ہاں، واہ، واہ۔ سبحان۔ آقا دی ہتھ پاک فرمایا، ٻال کوں نیڑے کرو، میں محمد گھٹی آپ ݙیواں، اذان ہی آپ ݙیواں۔ ہݨ جیکوں گھٹی مسجد دا امام لاوے، واہ، واہ۔ ہوندی پھوت نہیں ماندی۔ ہاں، سچ ہے۔ تے جیکوں گھٹی پیر ٻاہروں چا لاوے، سبحان اللہ۔ خدا دی قسم ہے، ٹور نہیں ماندی۔ تے جیکوں گھٹی مہر علی، آہا۔ آئے ہائے۔ علی چا لاوے، ݙسائے تاں سہی، اوندی ولایت وچ کہیں قسم دا شک ہوسی؟ نہیں۔ صدقے تھی ونڄاں سیدنا حضرت عبداللہ بن زبیر دی قسمت توں، جیکوں گھٹی آمنہ دے لال لائی۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا بات۔ نعرہ تکبیر، سارے ٻولو، اچا ٻولو، نعرہ تکبیر، نعرہ رسالت، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، عظمت مصطفیٰ۔ احباب کھڑن تھئے، جنہاں دوستاں دے اڳوں جگہ ہے، تھوڑا اڳے تھی ویسو، مہربانی ہوسی۔ اے چنڈاں جگہ پئی ہے، ایݙوں وی پئی ہے، اوݙوں وی پئی ہے، مہربانی ہوسی۔ جیڑھے پچھوں احباب کھڑن، سائیڈ کولوں آ ونڄن، جگہ ہے سائیڈ کولوں، مہربانی، مہربانی۔ جنہاں دے اڳوں خالی جگہ ہے، تساں پر کر چھوڑیسو، خود ݙیکھ گھنسو، خود انصاف کریسو۔ نعرہ ہک وار ٻیا سݨاؤ، نعرہ تکبیر۔ آل نبی دا استقبال جیویں حق بݨدے، ادب تعظیم دا مظاہرہ کریندے، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، علماء اہل سنت۔ تاریخ دے ورقے ولا کے ݙیکھو، جیکوں گھٹی میݙے سئیں دی ذات پاک ݙتی ہے، یزید کول برداشت کائنا تھیا۔ کیندے کولوں؟ کیندے کولوں؟ کیندے کولوں؟ یزید پلید۔ اے چس ہے۔ اے چس ہے۔ ول پھرولو ہیں ڳالھ کوں، ول میں چس چ وینا۔ واہ واہ، سبحان اللہ، کیا بات۔ یزید پلید۔ پلید، لعین، ول علیہ اللعنت۔ ایں تے لعنتی ہووݨ اچ کوئی شک ہے نہیں۔ بے شک۔ جیڑھا شک کرے، اوندی لعنتی ہووݨ اچ شک ہے نہیں۔ واہ، واہ، واہ۔ سچ ہے، سچ ہے۔ طبیعت ٹھیک کرو، طبیعت ٹھیک کرو، طبیعت ٹھیک کرو۔ ایندے والا کا، ایندے لعنتی ہووݨ اچ شک کائے نہیں۔ جیڑھا ایندی لعنتی ہووݨ اچ شک کرے، اوندے چ کائے نہیں۔ واہ، واہ۔ ہائے ہائے۔ اساں بابا لنگر ہی حسین دا کھانے، گیت ہی حسین دے گا۔ ہائے ہائے۔ بے شک، الحمدللہ۔ بتلا دو گستاخ نبی کو، غیرت سنی زندہ ہے، دین پہ مر مٹنے کا جذبہ کل بھی تھا اور آج بھی ہے۔ اور مت پوچھ وقت کی ان بے زبان کتابوں سے، سنو اذان تو سمجھو حسین زندہ ہے۔ زندہ ہے، بے شک، بے شک۔ یزید چند ݙینہہ دا راج کر ڳئے، تے غلط مسلط رواج کر ڳئے۔ جی۔ اے کہیں کتاب دی نقل مریندا کھڑاں، ول تہاکوں ݙسیندا کھڑاں، ول موج کولوں گھندا کھڑاں، ول تہاکوں ونڈا تے ݙیندا کھڑاں۔ یزید چند ݙینہہ دا راج کر ڳئے تے غلط مسلط رواج کر ڳئے۔ اڳلا لفظ ݙیہدے، شعر ݙیہدے، میں متھے پڑھ گھنساں۔ جیندی طبیعت خراب ہوئی تاں 112 دی سہولت اتھاں ودی وے۔ میں چوا تے ول تہاکوں کاکا نشتر ہک اچ ہی بھیج سڳداں تے ٹو اچ ہی بھیج سڳداں، بندے اپݨے ٻیٹھے ہن۔ طبیعت ݙاڈھ ہمدی اتھاں چیک کریساں۔ جے اگر اتھاں مزید خراب عقیدے آلی تھی ڳئی، ول پیر پاک ہوراں ٻیٹھے ہن۔ اتھائیں ول علاج چا کریسوں۔ یزید چند ݙینہہ دا راج کر ڳئے تے غلط مسلط رواج کر ڳئے۔ یزید کتے دی موت مر ڳئے، حسین رب دی معراج۔ معراج کر ڳئے۔ واہ واہ واہ، واہ واہ واہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، حسینیت، حسینیت، اچھا، اچھا، اچھا۔ حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت مردہ باد۔ اچھا، میں جیڑھا نعرہ پکائی ودا نا، اپݨے بابے پاک دا ناں، اے میں ایں پوینا، سلام یا حسین، سلام یا حسین، سلام یا حسین، سلام یا حسین۔ اگر کہیں دے ہتھ سلام یا حسین دے جھکے ہن نا، میں ہک بات عرض کرݨا چاہنا، اگر تیݙے ہتھ غازی عباس دے ہتھاں توں زیادہ قیمتی ہن، ول ایویں کر، انہاں کوں لکا تے کچھ اچ ٻہہ تے ٻہہ۔ اللہ کرے تیݙا ہتھ ول کہیں پلیت واسطے کھڑا تھیوے، پاک واسطے نہ تھیوے۔ اگر چاہنے اے تاں ملے ہی پاکاں دی برکت نال ہے۔ ول ہک دفعہ سلام کر تے لہرا تے ݙسا، تاکہ مدینہ پاک دے اندر جیڑھے مووی لائیو چلے، آقا سئیں فرما ݙیون، میرے نال ہی ٹھردے ٻیٹھن، میرے ݙوہترے نال ہی ٹھردے ٻیٹھن۔ سلام یا حسین۔ کربلا کا شاہ حسین، آکھو سلام یا حسین۔ کربلا کا شاہ حسین، کربلا کا شاہ حسین، کربلا کا شاہ حسین، نعرہ حیدری۔ نصیر ملت ٻئی طرح فرمیندے۔ نصیر ملت فرمیندے نا،